بلوچستان دتائیں دمگا زمین چنڈ مارک بتا زلزلہ پیما مرکز بنشون ردا زمین چنڈ ترندی سہ ریکارڈ جبکہ جولی 25 کلومیٹر بتا بلوچستان ضلع خزدار کشگرہ ہم ہوار زیارت ہم زمین چنڈ محسوس کنک بتا زلزلہ مرکز خزدار چا 58 کلومیٹر شمال مشرق بتا اس زمین چنڈ چتنیگتا ہچ وڑے جانی تاوان نہ بتا بلوچستان دتائیں دمگا زمین چنڈ مارک بتا زلزلہ پیما مرکز بنشون ردا زمین چنڈ ترندی سہ ریکارڈ جبکہ جولی 25 کلومیٹر بتا بلوچستان ضلع خزدار کشگرہ ہم ہوار زیارت ہم زمین چنڈ محسوس کنک بتا زلزلہ مرکز خزدار چا 58 کلومیٹر شمال مشرق بتا اس زمین چنڈ چتنیگتا ہچ وڑے جانی تاوان نہ بتا